السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ساݙے پیارے دوست ہن امن گروپ والے، سردار سیف اللہ خان لشاری، ساݙی ݙوہیں بھراویں کوں اپیل ہے، اساں ݙوجھا تریجھا جیڑھا ݙیہدے ٻیٹھے سوشل میڈیا دے اتے، تہاݙا آپت دے وچ تنازعہ چلدا پئے، ݙوہیں اچھے بندے ہیوے، امن گروپ والے وی امن دا پیغام ݙیون، سیف اللہ لشاری وی ساݙا بھرا ہے، او وی امن دا پیغام ݙیندے، حق سچ دی آواز اٹھیندے۔ تے مہربانی کرو، تساں آپت وچ ݙوہیں بھرا بݨ کے رہو، ݙوہیں کٹھے مسئلے مسائل تے حل کرو۔ اڄ ساݙی ویڈیو جلدی جلدی وائرل کریسو تاکہ انہاں ݙوہیں دی پڄ ونڄے گروپ تے، امن گروپ تے وی تے سیف اللہ لشاری بھائی تے وی۔ تے اڄ 23 تاریخ ہے، چوتھا مہینہ 2025 ہے۔ تے پوری ویڈیو ساݙی یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے ݙیکھسو۔ ساݙا پیغام ہے امن گروپ والے کوں وی، ساݙے دوست ہن، بھرا ہن، اساں انہاں دے گھر دی نمک کھادی کھڑے ہیں۔ تے سیف اللہ لشاری وی ساݙا بھرا ہے، دوست ہے۔ امن دا پیغام ݙیو، حق سچ دا ݙیو، غریبیں نال ہیلپ کرو، جیویں سیف اللہ بھرا ساݙا کریندے۔ مہربانی کرو تاکہ ہر دوستیں کوں پتہ لڳے بھئی ڈی جی خان وچ امن گروپ وی ہے تے سیف اللہ لشاری وی اچھی کارکردگی کریندے پئن، غریبیں دی حق پچھیندے پئن، جیڑھے بندے کوں امداد کرنے یا گھاٹا ہے، وادھا ہے، کچا ہے، مہربانی کرو، محبتاں ونڈو، پیار ونڈو، ساݙا ایہو پیغام ہے دوستیں کوں۔ بہت مہربانی، زیادہ سے زیادہ ویڈیو شیئر کرو تاکہ جتھاں دبئی اچ امن گروپ والے ہن پئے، ساݙے دوست سعودی عرب وچ ہن پئے، سارے کوں ساݙا پیغام مل ونڄے۔ ساݙے دوستو، قابل احترام ہو، اگر ساݙا آکھݨ منیسو تے ٻی ویڈیو ہک ٻئے دے خلاف نہ بݨیسو، چنڳی ڳالھ کائنی۔ لوک غلط ڳالھ کوں زیادہ اچھلیندے، حق سچ کوں لکیندن۔ تے محبتیں دا پیغام ہے، محبتیں بھریا پیغام ہے، محبت نال پیغام ہے، آپت وچ پیش آؤ۔ تے امن گروپ والے وی، سردار سیف اللہ لشاری وی، ساݙی ݙوہیں کوں ریکویسٹ ہے۔ ٻہوں مہربانی، کمال محبتاں۔ السلام علیکم۔